ثم يغنيكم هل من شركاء اللہ فرمان لائے کئی نو بناون والا وی میں روزی دیون والا وی میں تے کئی نو مارن والا وی میں تے نو جیواون والا وی میں تے کئی نو پتا ہے میرے کتنے کمال ہیں انہاں کمالاں وچوں کہ ایک کمال دے اندر وی کوئی مخلوق شریک نہیں نہ نوری شریک ہے فرشتہ وی شریک نہیں نہ ناری جن شریک ہے انسان شریک میرے یہ کمالات کے اندر میں مخدہ لا شریک لہوا کہ میں رب آتے رب دا من پلن والا ول میرے پلن دے اندر کوئی شریک نہیں یہ رب دا من پیدا کرن والا ول پیدا کرن دے اندر کوئی شریک نہیں یہ رب دا من روزی دیون والا ول روزی دیون دے اندر کوئی شریک نہیں یہ رب دا من پوری کائنات دا تدبیر پوری کائنات تدبیر نظام دے اندر میرا کوئی شریک نہیں نہ کوئی جیتا شریک ہے نہ کوئی مویا شریک ہے نہ کوئی سوتا شریک ہے نہ کوئی ودا شریک ہے نہ کوئی ولی شریک ہے نہ کوئی نبی شریک ہے نہ تیرا کوئی بنیا ہویا خاص شریک ہے نہ تیرے آنکھ نال بنیا ہویا کوئی داتا شریک ہے اللہ فرماندا میری ربوبیت دے اندر فرد کائنات دا ایک پاسے ہو کے کھلو سکتا ہے مگر میرے کمال دا شریک نہیں بن سکتا